السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ایں۔ سجیں اچ ساری ءَ اگاں انگت تک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکن ئے۔ اے بالکل فری ایں۔ سجیں اچ ساری ءَ وا مرچی من شمے چہ معذرت کنگ لوٹیں کہ من اینچو روچیں، تقریباً دو سے روچیں ویڈیو اپلوڈ نہ کتا، منی کچھ انچیں مجبوری بوتگا، لیکن کوئی ہبرے نہیں۔ دیما انشاءاللہ، انشاءاللہ منی ویڈیو شمارا مسلسل ملاں۔ تو مرچی من شمے واستا آرتا بہائی گد۔ سجیں ساری ءَ گلابی سوٹیں، پنچ بچلیں سوٹیں، ایشی قیمتیں 40,000، ٹو پیس سوٹیں، گوشانی گون نیستیں۔ نوں اے سوٹ کہ شمارا وتی موبائل اسکرین سرا نظر پیداکیں، اے سک وشیں سوٹیں، لیکن ایشی قیمت باز کمیں، ایشی قیمتیں 12,000۔ ٹو پیس سوٹیں، پشک و شلواراں، گوشانی گون نیستیں۔ ایشی علاوہ سک زبردستی یک سوٹیں، بانک کریمہ ءِ دوچیں، قیمت انتے 67,000 اور اے ٹو پیس سوٹیں۔ پندول ءِ توکا یک گولے مانیں اور ایشی علاوہ ایشی ءِ دامن ءَ ٹک پریں۔ اور دگہ یک ہبرے کہ ایشی ءِ شلوار ءِ پر نوکیں اسٹائل ءَ چہ دوتکگیناں، جیسے کہ آج کل بانک کریمہ ءِ پٹانی ڈیزائن چہ۔ سوٹ ءَ بچارے، سک خوبصورت لگگی ماشاءاللہ۔ ایشی چہ علاوہ بھی شرے شرے سوٹ ءَ، لیکن آئی چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ مئے واستا دوستی و محبت ایں۔ دگہ یک اے سوٹیں جمو رنگیں، ہلکا جمو رنگیں، اور اے سوٹ باز خوبصورت لگگ ءَ ایں۔ ایشی قیمت ایں 60,000۔ اے تھری پیس سوٹیں، بزاں پشک، شلوار، گوشاناں۔ اے سوٹیں پشک و دامن نوکیں اسٹائل ءَ چہ دوتکگاں، اور ایشی علاوہ اگاں کسے اے سوٹ ءَ زورگ لوٹی، گڑا منا انسٹاگرام ءَ کانٹیکٹ بکن۔ منی Instagram I D as usual من ڈسکرپشن باکس ءِ توکا مینشن کتا۔ اے سوٹیں بلو کلر ءِ، بزاں آسمانی رنگ ءَ چہ کمو تیز ترین ایں۔ ایشی قیمت ہم 60,000 ایں اور پٹی نوکیناں۔ اور اے بھی تھری پیس سوٹیں، بزاں پشک، شلوار، گوشاناں، گوشانی گون انتے، گوشانی گونا اور 60,000 ایں۔ 60,000 ءَ و سک شریں۔ ایشی علاوہ یک ایرانی ڈیزائنے جو شمارا انوں موبائل اسکرین سرا نظر پیداکیں۔ اے سوٹ ءِ قیمت ایں 63,000، پورے مکمل ایرانی دوچیں۔ اور ایشی علاوہ بزاں ایرانی دوچ ءَ چہ مراد گج نئیں۔ اکثر مردم ایرانی دوچ گجاں سمجھنتی، گج نئیں۔ اے باز وش وش دوتکا اور کانچی ہم مانی، باز خوبصورت لگگ ءَ ایں۔ اور ایشی علاوہ اے سوٹیں کٹک گل نوکیں پٹانی گونا، پٹ و دامنانی گونا، بزاں اے سک زیادہ وش لگگ ءَ ایں، سک زیادہ پر پر لگگ ءَ ایں سوٹ، ہمے وجہ چہ خوبصورت لگگ ءَ ایں۔ اور ایشی علاوہ گدے رنگ سک خوبصورت ایں۔ گوشانی توکا نودا ٹکے مانا، گوشان بھی بزاں گون ایں گوں، تھری پیس سوٹیں۔ دگہ یک سوٹے ایشیں شمے دیما ایں، اے پر جتگیں سوٹیں اور ایشی را یک رندا گورا کتا۔ سوٹے قیمت ایں 35,000 اور سوٹے ناپ ایں پنچ بچیل، بزاں تیاریں پشک پنچ بچیل ایں اور اے ایرانی لیلن ءِ سوٹیں۔ استیں وشیں سوٹیں بیتیں، اے بھی بہائی سوٹیں۔ بہائی سوٹانی باز شرے شرے کلیکشن آ۔ شمارا اگر مزید چارگی آئی واسطہ شما منا انسٹاگرام ءَ میسج کت کنے۔ شمارا انشاءاللہ یک و دوئیں روچانی توکا جواب رسی۔ و دگہ یک ہبرے منی ویورزاں چہ منی ریکویسٹ ایں کہ کائنڈلی منی ویڈیو را کمپلیٹ بچارے، چی کہ شما ویڈیو کمپلیٹ نہ چارے اور شما ہمدا کمنٹ باکس توکا نمبر لوٹے۔ نمبر لوٹگ ءِ واسطہ ما شمارا صاف صاف گوشتا کہ شمارا انسٹاگرام ءَ ڈی ایم کنگ لوٹیتے، آئی ءِ بعد شمارا نمبر رسیتے، اگاں شما سیریسلی بزاں گد زورگ لوٹے۔ نوں کہ چادر شمارا وتی موبائل اسکرین سرا نظر پیداکا، ایشانی قیمت ایں 7500، بزاں 7500۔ باز شریں چادر آ، اصلی لندنی ویل آ۔ مرچیگیں استا ہمیچو، نوں باندا ملے یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching, thanks for supporting, keep supporting. اللہ حافظ۔